بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين. مرحبا بكل متتبعات ومتتبعين قناة أم عبد الرحمن. اليوم في هذا la vidéo الجديدة راح نقدم لكم un banque، مخزن الكلمات اللي تحتاجها تلميذ المدرسة الابتدائية، soit la troisième année، soit la quatrième année، soit la cinquième année. فيديو جد مهم، نتمنى من الامهات ولا الابناء ولا التلاميذ، الاباء اللي هم يشاهدوا في الفيديو يحظى بالاهتمام، وكذلك يوصلوا معي حتى للاخير حتى تتسنى لهم الفائده. نبدا باهم موضوع، هما les couleurs. Les couleurs، الالوان: noir، blanc، gris، bleu clair، bleu foncé، vert، rouge، orange، jaune، rose وردي، violet، marron. هذه هي الألوان. التلميذ يليق يعرف الألوان: الأسود، الأبيض، الرمادي، الأزرق بارد، أزرق foncé قاصح، الأخضر، الغوج والأحمر، البرتقالي، الأصفر، الوردي، ال violet et le marron البني. نروح للموضوع الثاني، la météo. La météo، الأحوال الجوية: le soleil، la pluie، le vent، la nuage. L'orage، la neige، arc-en-ciel، une étoile et la lune. La météo هي الأحوال الجوية: الطقس، الشمس، المطر، الريح، الغيمة، البرق، الثلج، قوس قزح، النجمة une étoile et la lune القمر، الهلال. الرقم 3، le matériel scolaire. Le matériel scolaire، أدوات التمدرس. طبعا هذا الفيديو ما تقوليش ولدي cinquième année ما يحتاجهش. كاين cinquième année و nul ما يعرف تحية، وكاين quatrième année و nul ما يعرف تحية، على خاطرش احنا في المدرسة ما عندناش هذه الحصة، ما عندناش حصة خبريه المفردات كيما l'anglais. L'anglais كاع قرينا l'anglais، بدا بلينا بهاد les mots، فدنا هاد les mots، من بعد عاد علمونا الشفاوي. حنا الفرنسية لا، ما عندناش حصة تاع les mots. Un cahier، le cartable، le livre، le crayon، le stylo، le feutre، les ciseaux، la gomme et la colle، la règle، la trousse، l'ardoise et la taille crayon. نعاود مجموعة من الأدوات المدرسية: الكراس c'est le cahier، le cartable المحفظة، le livre الكتاب، le crayon قلم رصاص، le stylo قلم الجاف، le feutre القلم، un feutre، les ciseaux المقص، la gomme الممحات، la colle الغراء، la règle المسطرة، la trousse المقلمة، l'ardoise هي اللوحة، و la taille crayon هي المبرات. Le stylo feutre هو القلم ال feutre، ما عرفت نترجمها بالعربي. اللي عندها un feutre توريه لولدها. ها هي هنا الصورة واضحة. هذا نروح للمجموعة الرابعة، المجموعة تاع l'école المدرسة، الأشياء المحيطة بالتلميذ: la cour، la récréation، le banc الساحة، الاستراحة. شفت التلاميذ كثيرين هذه الاستراحة، la récréation هي الاستراحة، le banc المقعد. Le crayon, la classe, le tableau, la maîtresse المعلمة, le maître المعلم, la cantine المطعم. مجموعة أخرى كذلك مجموعة الخامسة، نتمنى راها الصورة واضحة. نقرب الميكرو مليح الكاميرا. Carotte, aubergine, salade، الجزر، دنجال، و la salade هي الخس. Le poireau البصل، le radis اللفت، la citrouille, le petit pois et la pomme de terre. راها الصورة واضحة، نعاود نهودها هنايا يتسنى الأمهات باش les légumes الخضر، carotte, aubergine, salade, poireau, radis, citrouille, petit pois et la pomme de terre. المجموعة رقم 6 les fruits الفواكه، la pomme, le poire, la fraise. طبعا الصورة واضحة بلا ما هنا حتى التلميذ اللي في السنة الرابعة والخامسة اللي يقدر يهجي ويقراها روحه. Banane, abricot, cerise. Abricot هو المشماش، le melon البطيخ، citron الليم، ananas. مجموعة أخرى كذلك، orange, tomate, le framboise, raisin العنب، raisin اللون تاعه ماراهش واضح، العنب، kiwi, pastèque دلاع. نتمنى أن المجموعة نالت الإعجاب. نعاودها هنا les fruits، دائما التلاميذ يحوسوا على الأشياء اللي يستعملوها دائما. هنا التلميذ يهجي ويقرأ ويستافد. طبعا هذا بنك لتخزين المعلومات، بنك المعلومات، بنك الكلمات الضرورية اللي يستعملها التلميذ في حياته اليومية. رقم 7 les autres aliments المواد الغذائية الأخرى، le pain, l'eau, le lait الخبز والماء والحليب، le yaourt, les frites, la tarte, la glace, le gâteau et le fromage, le chocolat, bonbon, la poulet, croissant, confiture et un œuf. طبعا هذه الكلمات نحتاجوها في الثالثة، في الرابعة، في الخامسة. كاين كلمات كاين في الثالثة ما نزيدوش حنا نستعملوهم en classe en quatrième année، ما نزيدوش نستعملوهم en classe en cinquième année. عليق التلميذ يديرهم enregistrer في راسه. نواصل لمجموعة أخرى، les animaux، le chien, le chat القط، le lapin الأرنب، la souris الفأرة، la poule، le cochon خنزير، un âne حمار، la vache البقرة، le mouton الخروف، le cheval، le canard، l'escargot الحيوانات يحبها التلميذ والطفل الصغير، le lion، le tigre، la girafe، le kangourou، le renard، l'éléphant. هذه مجموعة الحيوانات اللي يحتاجها التلميذ السنة الخامسة ابتدائي، نديرو بها la production écrite. Rhinocéros وحيد القرن، hippopotame، le crocodile، l'ours الدب، la baleine، le requin، le serpent، l'oiseau، le papillon، le chameau، L'aigle النسر، la grenouille الضفدع، crabe poisson، le singe القرد، la tortue، le zèbre، le loup. المجموعة أخرى le corps جسم الإنسان. Le visage الوجه، les cheveux الشعر، les yeux العينين، l'oreille الأذن، le nez النيف، la main اليد، le menton، le dos، l'épaule الكتف. هنا الذقن راه واضح، le menton ذقن الإنسان، الظهر والكتف. واصل أيضا le pied، la jambe، le bras الذراع، la bouche، la langue اللسان، la dent الضرس، les vêtements، le pantalon، le short، la jupe، la robe، le collant، le t-shirt، le pull، la chemise، le gilet، le manteau، le bonnet، l'écharpe، un gant ou bien les gants، les chaussettes، les chaussures، bottes، pyjama، chaussons. مجموعة أخرى ثاني les moyens de transport، la voiture، la moto، le vélo، le camion، la caravane، le bateau، le train، le car، le bus. عندي مجموعة أخرى ثاني la maison. Qu'est-ce qu'il y a dans la maison؟ La table، la chaise، la canapé، la télévision، bibliothèque، le lit السرير، la fenêtre، la lampe، la douche، la fourchette، le couteau، la cuillère، l'assiette، le verre، la tasse، le bol، le moule، le poêle المقلة. طبعا مش بقى نطول الفيديو، نتمنى الكلمات راها في المستوى وكذلك استفدتم منها. Les actions الافعال، il marche يمشي، il court يجري، il saute يقفز، elle dort ترقد، il boit يشرب، il mange يأكل، elle danse ترقص، elle chante تغني، elle crie يصرخ، il pleure يبكي، elle dessine ترسم، elle sent تشم، il coupe يقص، il nage يسبح، il se lave يغسل، il dessine، il pêche يصطاد، il jette يرمي. الأماكن sous، sur تحت فوق، sous تحت، dans وسط، devant أمام، derrière وراء، à côté de بجانب، à gauche et à droite. طبعا مجموعة كبيرة، le robot، le roi الملك، la reine الملكة. Les qualités، petit صغير العكس grand، léger lourd، heureux triste، propre sale. صغير كبير، خفيف ثقيل، سعيد تعس، propre sale نظيف متسخ، lent rapide et mince gros. طبعا هذه مجموعة من الكلمات، نتمنى أنكم استمتعتم بها واستفدتم بها. Le fantôme الشبح، la fée الساحرة، le dragon. نتمنى في آخر الفيديو أنكم استفدتم. مرحبا بكم في قناتي، مرحبا المشتركات الجدد والمشتركات الأوفياء لي. نتمنى لكم يوم سعيد وإلى اللقاء في فيديو آخر بإذن الله تعالى.